ወይ ጉድ አታጉድ ሰሚዕኩም ዶ አይ ሰማዕኩም ምን ሃይ በሉ ሓዝ ክነግረኩም እሺ ቲክቶከር አዶናይ ብሎ ማዓንቲ ዕለት ምስ አፍቃሪቱ ጃኒ ከም ዝተፈላላዩ ቢፋ አፍሊጡሎ እግር መብላት ትችላለህ ሁለተኛ ደግሞ እንደዚህ እናታዋራኝሽ ዲስሬስፔክትን እዛው በለመድክበት ሰበር ሐበሬታ አዶናይ ጃኒን ተፈላላዩም አዶናይና ጃኒ በይፋ መለያየታቸውን አዶናይ አስታወቀ በሐቂ በጣም ዘሕዝነካ እንዳዳል ታዝባለሎ ብዛዕባ ዝብሰፊዩ ሓቢርና ንርኢን ትኸውን ዶክተር ደብረጽዮን ድማ ብሎ ማዓንቲ ዕለት ተዳለው እናበለዩ ንምንታይ ዝብል ሓቢርና ክንሰምዕና ድልዋት ኩን ኢሎም ዶክተር ደብረጽዮን ንኽትዩ ተለኸው ወትሮ ድልዋት ክትኮኑ ይግባእ ኢሎም ጀነራል ታደሰ ድማ በተማል ዕለት ተዓጊትሎ እናተባለ ነይርዩ ብዛዕባ እዚ ድማ ብሎ ማዓንቲ ዕለት ዝወፀ ሓድሽ ሓበሬታ ኣሎ ጀነራል ታደሰ ተዓጊቶም በመቀሌ የቁም እስረኛ መሆናቸውን ጀነራሉ በእጃቸው ያለውን የድርጅቱን በርካታ ሚስጥሮች ይዘው እንዳይወጡ ተፈርተዋል ካልኦት ብሎም ዕለት አዘራረብቲ ዝኾኑ ቪዲዮታት ውኔውና ዋይ አነኒ ሆኡ አራይ ሸዳላ ምሕረት ንሽተይ አርዩ እዩ ባባ ዋይ ላረክ ስሪ ቆናጭ ሰኺረየ ነዚኦም ካልኦትን ሓቢርና ንርኢን ትኸውን ንዓኹም ከስቦን ከዘናግዑን ዝኽእሉ ካልኦት ብጣዕሚ ደስ ባልቲ ቪዲዮታት ውኔውና ሓቢርና ክንስሕብ ከነዘናግዕ ኢና ክሳዕ ናይዚ ድማ ወዳእታ ምሳና ፅንሑ ላይክ ሰላምታ ይረስዓኹም ክብራት ተዓዘብቲ ናይዚ ቻናል በብዘለኹም ከመይ ሓዲርኹም ከመይ ውዒልኹም ከመይ ኣምሽኹም ደሃና ንስኹም ከመይ ኣለኹም ብስሩ ከመይ ቀኒኹም ጽቡቅ ባይ ወገን እውን ኩሉ ሰላም ኩሉ ፒስ ዘሎ እናበልኹ ቅድሚ መደብና ምጅማርና ነዚ ገዛዚ ሓድሽ ሰባት ተለኹም ታንፈልጣ ዛ ሰብስክራይብ ትብል ነባራት ተኾንኩም ድማ ነዚ ቪድዮ ላይክ ሼር እናገበርኩም ጀምርዋ ንቐጽል ተዝፈላ ሓባነዳድ ሸርበሎ الشغرات تعذبتي كد مدمنا مجمارنا كم تفلت لما عنتي جنوت إسرائيلنا نخلهم تجارن فتوتن تجارن دما بزقات عمزي إنكو عن نفس معالتي بسلام أبصحنا كله كيف فتو جنوت إسرائيل مالتنا عنا نتجارو بتعمي كبر بعالي مخنياتو آياتات نفس معالتي عبي قيا عبي تاريخ صريح يمنا كد محجي عند خبرنا يو متيناينا نغتسالون كنا خبرينا ولا لومي مستزني أخونا تزي خبرنا يو أبزغت سلقن أدمغمغ أطبق قبيلنا كنا خبرينا كساو شعد ما نسخهم أكو من دنداتهم انكو عبصحنا بلو كمون اتانا جيغانو ايموجي تا خمزي اتبزلا كلكم او كومنت انداتكم صحافوا نغتل لتفيو ህዝብ ጥቅም ተቆጣጥሮታል كم تتري وزلخم ازي ناي قدم ولدنا سواين سويتن بحاده كخدو خلو كمزي انداوليم زخدو نيرمنا استي تا فيديو حبيرنا نودايا بزخونه قدم زنبره مكبار قدم زنبره مكالكو بطعمي زغنهكا ግን አነ ዘይ ተረደእ ነገር ሲ ንምንታይ ሰዋይ ሰዊትን ሲ ተማሪሖም ዝኸዱ አው ክንደ ተማሪሕኻ ምኻድ ተሓቂፎም እንዳሰሓቁ እንዳዋጉዕ ተዝኸዱ ዶ አይሕሽን ዋዋ بزخونه እስኪ ንምንታይም ተማሪሖም ዝኸዱ ነይሮም ብምንታይ ምኽንያት እዩ ዝብል ታሪኹ አመጻጽኡ ትፈልጡ ሰባት ተለኹም አው ኮሜንት ንገሩና እሺ ታይዶም ትረለኹም ተማሐሪቡዎ ስልካ ዋይ አነኒ ሆኡ دوزنو أنا نيخو صراحة غريكم واي أنا نيخو دوزنو أتما حطينك أتما هارو أيضا لك أبيت أرى شرانا محرات هو شرانا محرات تزيد ما يتعرض أيوة بزغنا بتعامي دسمها ليهم عدمن تعنا نهاوهم آمين سلامات فاجر خسخن دايو عدمو لالهم تطيقو نسي ياو نبابا واي عدمكوا يعني أكل تليفونتنا يو جن نشتي أريجو إي بابا واي لارك صغير قناج دنا واي لارك واي وعلى بالله حقكم ياو كاوز ما خلطت أبوكوا كها واي لون داير وعطيه هوني جن أنا أركو لارك صغير أولي أدمه هو اللي كني قلنا جا هو وي بسمع ياو عدمه مقمات تقول سوات أو كومين صحفوا لي واي بابا قلت نعسه هنديت قبرتوان 8 9 أريق خاف تعمي بابا هو 9 هاي باقي يموتج هري واي وانا طيب
واي فازر بنزوم طرفتك كاي خاطر انا دي لارك تاي خاب مراغكو من مالتك يخوني انا قال خاحيس خاص ودي ساشن منت عم ترارقيتني انا قال خاحيس خاص تسكف واي تقدر حنت عديت انا عدي يا وين به برو تاونغي تاخذ لي بزخونه بتعمي دس بهالي فازر منيو ግን እቲ ኣካሎም ወዲ 68 ዓመት ዝመስል እምበር ኣተሓሳስቦም ኢነርጂኦም በቃ ዘረቦም ገለስ ወዲ 20 የምኒው አሪ ታይር ለኸዋት ትበኪላ what ኣቱም ሰባት ያበይ ዓዲ ይኸኒ ይብስሩ በሓይልዮም ዘመርዑዋ ዘለው بزخونه انكو عدنا يكونه انكو عدنا يكونه إله ريخمو يخم زيهم تجارو يكونن I think أم حرايم يكون لغيلو بزخونه كن زخونه يكون مالتي إذا نجارزي بتعمي كوجر زقبوا حمق بهالي مغنياتو تقول عند بخيت عند حرت مرع اللاسي انت عينة نسرعتي زي كتيلا قاعد تقول عهت أنا تمثل نيرة تحت عد ما مرعكو قدم استرفيو سلازي خمسة زبولو نجارات خمسة زبولو بهاليتات كنت تابع عيبلان كاو تغمم قدعاتهم سلاز بزحو عقبك بهالي زقبهم عم زربا أسميرا لان خزاز بركايا زربا ويتلاله إذا خاء يدون دحرت جيريو بيانو اللي هرم الله واي كلت اتخالى ግን ከአስ ዋላ ናፍቲ ይሉ ማለት እዩ ጎወዚኒ መስመሩ ዝበሃል ይስሓተን እሺ ንሕዚ ቪዲዮና ድማ ሰበይትኻ እንድሕር ንፋታሕ እንዳበለት ተቸጊራትካ ወይ እንድሕር ጨጭቕ ፈጢራትልካ ከምዚ ኣግበር እታ ቪዲዮ ኸሪኩም يس هذا إذا هتزوجي كسبان تعودي حمو تعرف يكون أتحمل عين خزي سري قال نصص مع الحجر تحوزي أي تقولي أنا كم سري بس هو رياك كنا له خسر أي دامات كهان الكتب لي هو راك معري نا يرداك سدحن كن الرئينا أنا ليه كله خال معطي كم زرق لك خطري رجلي صح صح كونه يلكوي نختريسي قال يبل له بقى في الخونه دمص يسمع له هذا بخير انت اولى تسري كسر انت ما تخطمتي عينك قد زي تري وا لمن يخطي نعافي وا ساعات باكبري ساعات تقابل السخي الكواب غباري ستي الكواب غباري بالسخ سبعي بعد حدا تسمتي وا حتى انا بعدي بعد حداري تزربي لنا خفلتي بعد حدا تدخلي خامس سبعي دامات كختو قامت هانه لا يبلك انا نبلك هانه ساعات وا انا لا ودي كده بقى نركب يا معاري دخل بعد ما عرفت كده سدي الفوتو أمان بأمان أنا نركبك أنا استخدم سبورت دحر حجخة سد نبدي لحدارك قبري حجخة أتحزن لي أقرب لله لوام እንኳ أنا بلبخت ملسكي እንኳ حدار يبلكي أنا ونكو حدارنا نقبر يزول زلقو بزخونه كبرهنا ذا طبب زي او وسيدكم حداكم ستقطبيلكم مرحو بتعم دس باليت ميلا ودا ماني بالخادي حريف قچلم صلي لي فوتيم ساتر نغركم دس لي ولن مالتي حد ነገር በዝጋቢር ለሳው ናዝጋቢር ሰናይ ድልት ይሆነ ዝጋቢር ይወለይ ገለሉ ልሳት በጣም ቅጭለም ጽለይ አው ዝቀራ ጊዜ ሲ ለኾነ ሰው ንሰውይት ተዋይሱ ስታይል ፖስት ይል ዝጋቢር ናትካ እንድሕር ዘይበላ ናትካ ትኸውን ይትኽልንያ ዝጋቢር ናይ ባዕሉ ፕላን ለው ገለል ብልስ ፖስት ይሉ ካው ተኾኒ ተታለ ምስሰውይት ተዋይሱ ሰውይቱ ሲ ያخلني ላቱ ተዋይሱ ገለ ይባል ተኾኒ ዲ ተዋይሱ ሽት ክገብር ተገኒ
مسكالي سو خدك استغنيس ياخلني لا خدا فرند زي كنا شيطان فلاني نيرو ناس غاوير يخوني نامتاي زغاوير يوليك سخن بي ولا خي وا حنت بعلت حلفنت وسات عليك حنت بعلت بزخونه زحاونا كبلو صنحه سمعكم لكم انا كل غزي زخونه ነገር እንድحرጋጢም በቃ እግዚአብሔር ይብሎን ወይ እግዚአብሔር ዘይልወስ ምንም ነገር አይኸውንን ኢለ ዛምን ግን ከዓ ንኹሉ ነገር ማለት አይኮን ሓደ ግዜ ትነገሮም ነገራት እግዚአብሔር ይልዎም ዘይኮን ይخليهم እግዚአብሔር ትመንገድ ዘረይካ ነስኻ ድማ ክትኸዶን ነይካ ተዘይ ኮይኑ ንስኻ ኾፍ እንዳበልካ እግዚአብሔር ይፈልጥ አይባልን ንእግዚአብሔሩን በተወሰነ መልኩ ክትሕግዞለካ ማለት እዩ እቶም ሕማቅ ተግባራት ግን እግዚአብሔር ይልካ ይኾን ካን ጌርካዮ ከም ተሓውና ዝወሎ ማለት እዩ በዝኾነ እስቲ ኣብዛ حسب زي تسمعوا عندكم أو كومنت الشيء احنا حق على دقه سيروا بط الى عيننا حلم بالعيننا دقه زيدو عين زيدو انت تجرك ازي تدقسني زيد عين حما الله دقه ابينا قال غبر وجه من بعد خدق استابيك كسنا عيد قستلاني بعد وجه قال غبر ما الله انا صبحك اسرح كاسابيو سمع عندك الشتاء ገንዘብ እንዲحول ለና حدث حد حمشم يشد شمتي كيصاب دايما هلا خدا You get it? If you don't get it, forget about it. بزخونه بገንዘብ ያመጽخيو بገንዘብ ድሕር መጽخيو ብስሩ ይልዓለን ጽዋሕን ወዓሉ ሳይትስን ኣብ ሃገር ጀርመን ዘምትሪዎም ዘለኹም ኣቦና ኣይ በርዝደይ ፕሮግራም ኣለዎም نخيد نمني برزدي أنا جيتار حزام يتنو خدر فيه. Happy birthday to you. Happy birthday to you. أنتم سوات ندر هودي تبرزدي. Happy birthday, liebe Roswitha. Happy birthday to you. Du bist heute 4 Jahre alt und du wirst Happy birthday hen, happy birthday to you. Happy birthday درho, happy birthday to you. Say درho ye, diddle, hen ye, diddle. هنشن تيدل انقعد ولدكي تيدل رحت بعلدت تيدل سنا يقبركي تيدل درهوية تيدل درهوية تايدي كافت سواي برد إذا خبر زلون إلى علي مالتي ناينش دار في أدسها انقعد ولدكي تيدل انقعد ولدكي تيدل رحت بعلدت تيدل سنا يقبركي تيدل درهوية تيدل رحت بعلدت تيدل سنا يقبركي تيدل Happy birthday Haitian, happy birthday chicken, happy birthday hen, happy birthday to you, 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 welcome to you. هيسان الناس يعني ديك هاجر جرمانيا بديل بزخونه تاخن بالخوينا نتادورها ግን እንኳዕ ተወለድኺ ነውሕ ዕድመን ጥዕናን የንብርኺ ከይተሓረድኪ ትነብሪ ይግበርኺ ቋቕበለቲ سمعني ندو انت را مصحف تنبب علىها نو مستم قالات مرغزا غزا تصاطالو سمعني ندو سؤالك ابزي حقيقه خاص ابزي انستغرام بوست مبان انت كنت يا خبا ابي موريغا سلاز بزحني انكاندو ابشقاتي خاصتي تقب مع كوري سلصمو مسكبدي على الكفيته يسمعوا تايري كافت زحاتون العرس ناتو ملس يسحق انكاندو سخاس كتزارب نحاتنا خارقه وسيركا نو ناينش كاني نمبر بجيجا وحيد ناينش كاني ناس بجيجا وحيد يلو بزخونه ني حد سوات اني خدس زي ولو حتى بطعمي زحرقني انت راي خاصي حدوها اي أزي لهورا تعذبتي نابت زغتل بلو ما عن تعلت هذا محرم ميديا أزدارا بخوي نزلوا زعباية كوسدكم تيك توك رادوناي مسف كاريتو جاني بعلي كمز تفعلاليو بلو ما عن تعلت آمناي بعلو ناي تيك توك بيج عفليت اللهم أبت مثل هم تتريوو زلهم كجاني كار يالن يفكر جنونينت أبك توال يجبانيال بمن مكنيات أزي درجة عند درسن ما وقت نمتفلقو منهم يهل بوداتشم جن عند نجاروش لراسي ماسكرت مرجالو هيوت نونا يقعد مال أكبر شوالو زبليو كاتيلون كالي صحفني ولازاتشن يراساتشن منجد مر
መርጠናል። ስለዚህ ያለንበት ሁኔታ ተገንዝባችሁ ወደ ጭፍን ወቀሳ ባትገቡ ለሁላችንም ሰላም ይጠቅማል። አመሰግናለሁ። በዝብል ይዘርግሕዋ ዘሎ አፍታናይ መጀመሪያ ምስጃኒ ዝነበረና ናይ ፍቅሪ ርክብ አብቂዕሎ ብምንታይ ምክንያት ከም ዝኾነ ብዙሓት ሰባት ተሓቱን ኣለኹም እውን ከም ዘጨንቆኩም ይርድአኒ እዩ። ግን ሓደ ነገራት ንባዕልኻ እዮም ዝተሓዙና እቲ ምክንያት ክነግረኩም ኣይኽእልን እዚ ዘሎ ከምኡውን ወሲኹ ብዙሓት ሰባት ንምንታይ ተፈላሊኹም እንዳውልኩም ተወቅሱና ዘለኹም ክልቴና ንኽንፈላለ ዝገበረና ሓደ ምክንያት ኣሎ ክልቴና እውን ንኽንፈላለይና ወሲናና ብጭፍን ተላዒልኩምስ ኣይተውቀስና ዝብል መልእኽቲ እዩ አመሓላሊፉ ዘሎ። እስቲ ሓንቲ ቪድዮ ኔተውን ሪና እንመለስ። አዶናይና ጃኒ በይፋ መለያየታቸውን አዶናይ አስታወቀ። አዶናይን ጃንን ተፈላልዮም አፍትናቱ ናይ ቲክቶክ ስቶር እንተኣተኹ ምስ ጃኒ ብሰላም ተፈላሊልና ኢና ይብል ኣብናታ እንተኣተኹ ድማ ብስኡ ብሰላም ተፈላሊልና ኢና ይብል ብሰላም እዮም ተፈላልዮም ምፍላይ እኮ ሓቂ ሓይሽ ብሰላም ዶም ፍላያሉ ኮይኑ ግን ኣይተ ወሳይ ተባሃሉ ዋ እሞ እንታይ ክንብልና ተዘይፈላለዩ እኳ መሓሸ ተዘይፈላለዩ ፅቡቕ ነይሩ ተተፈላለዮም ግን እንታይ ኢና ሞ ክንብል እንታይ ኢና ክንብል ኣብዚ ኣብ ኸፍና ንህለኩም ኣወላ ጀሚርና ክሳብ በረካ ንበፅሕ ቡን ክንደይ ሰብ ይፈላለ ኣሎ ክንደይ ሰብ ሓዳር ምስርት ኣሎ ክንደይ ሰብ ከም ብሓዲሽ ይላል ኣሎ እቲ ግዜ ከምኡ እዩ ዘሎ ተኾነ ቅኒ ኢሎም ፕራንክ ነይሩ ክብልና ኾኑ ተዘይኮኑ ከዓ እቲ ምፍላይ ኣብኦም ኣይተጀመረን ድሓን ሰላም ግበረሎም ዳሓር ከዓ ኣነ ንእግረ መንገደይ በቐዳማይ ምስ ተባኣሱ ምስ ናይ ቀደም ኣፍቃሪኣ ትራኸብያ ዶ ገለ ዝብል ዜና ዶ ገለ ምስ መፀ በኣ ክትኩለፍ ነይርዋታ ጉዳይ ኢለ ምክንያቱ ካበልዓልናዮ ሓንሳብ ከምኡታት ንፋስ ተዳኣትያ ኣብቲ ፍቕራዊ ህይወት ታ ፍቕር ነዊሕ ኣይትቕፅልና ታ ፍቕር መንቀኛ እንተጌራ ገለ ምትእታው እንተጌራ ምስ ናይ ቀደም ኣፍቃሪ ትርክብ ኣለዋ ከምዝዶ ገለታት ገለ ዶ ገለ ከምኡታት ዘላታ ፍቕር ነዊሕ ከምዘይ ትቕፅል ኣነ ፈልጥ እየ ብዝኾነ ግን ናልባት ተተዓሪቆም መታን ክልተ ከይንዛረብ دحان سمعنا لنا زمعواتي ببزولكم سلام يفتقرلكم إلنا نلومي بحكي بتعميو زحزنكها مچم أدوناي حونا كومدما جاني فقرات كم زنبارو خلهنا نفلطينا أب ساعة زدما تفلالينا يبلونا لو ناي بحكي بتعمي زحزن اتزنبرنا فقراوي هوت كاب ساعة زي يلن أبكعلو بكا تفلالينا يبلونا لو ناي بحكي بتعمي زحزن بزحات سبات ናይ ጃኒ ከምኡ ድማ ናይ አዶናይ ሓውና ፍቅሪ ኣዝዩ ደስ በሎም ሰባት ነይሩ ኣዝዩ ደስ ብል ትምኒት ድማ ንምነ ነርና ኢና ሰላም ጋይስ እንደምን አላችሁ እዚህ ጋር ኮነማ ምልክት ይወጣብኛል እኮ ነው እሺ እናት ምልክት ወጣ ችግር የለውም ኣብ ሰዓት እዚ ግን ጃኒ كم استفلاليت بعلا تزاريبا أدوني حاوناون بعلو تزاريبو اللو مالتيو أبتناتهم ستوري أو مأتيومو أبتنا إسران 4 ساعات نبحك بتعمي زحزن بلبي بلوك مالوخ أنا مسراخوس بك أمش كمزي حزينة بك أجل سناي تمنيتك قلت أولهم فوتو تسفاي قبر كعراو سبر حبريتا أدوناي جانن تفلاليوم كابتب أب ملا إثيوبيا تزعنو فترتي كلت يوم من تيكتوكرات أبناء محبرة مرخبتات أكاونتهم بزرقح وستوريتات تيزرا برابناي فغري ركب مولبوم لكم زبكع وقعوي جرميهم أدوناي نتخطاتتو أب زم محلف وملغتي كم زبل مسجاني زلنا نايفر ركب أبكعندو أبزي درجازي نمنتاي كم زبل احنا كتفلتو كم تدليو يردانيو يخن برمنم كوا انتخبكوهم قال يوم نقرات قنعي نبعلي مستر كقبرم مريط اللهو يوصل زغنا دما كم زعيت نقر يقاتميو كلتنا نايب علنا مقدي مريطنا لنا سلازي أبزل لغلو خناتات تردو اللي إليو بوغن جاني ونزا ملكتا نتخناتلتا كم زي كتبال قليتا سلام صدرا بيت ياو كم زفلت مس أدوناي ناي فغري ركب نيرونا يو حزقن بسلامن باخبروتن بسمولو كناتات تزاراريبنا تفلالينا لا إلايا قال يوم سبات أبهوتكا تمرتو يوم منبر ناي موداتا معرفيخا أيكون اندما إلايا زلكم حساب غمتو أشغورات تعذبتهم تسمعوا زلهم يبزح جي ساعات نزنا قرزي بتعمي الزرابيهم غيرهم وزلو بزحات سبات هون نزات ريوا زلهم فيديو شير ناقبرو ياو اتزباسو مخنيات ازيو يبلو لو اسي اتا فيديو نرمو تمليسنا خا حساب كن هبلاينا اجر مبلغ تشلاله فوتنيا دمو እንደዚህ ናታዋራኝሽ ዲስሬስፔክትን እዛው በለመልክበት ምን ይመስላል በጣም ትገርሚያለሽ እንደዚህ አስቤሽ አላውቅም ልግረም አይመለከትም እንደዚህ አስቤሽ አላውቅም
እንደፈለክ አስበኝ ብሮ ሰርተ መውሰድ ትችላለህ የራስህን ነገር አያገባኝ ተሰጠኝ ወሰድኩት ግን እንኳን አልሰራሽም ልትጨቃጨቅ ደግሞ ግን እንኳን አልሰራሽም በቃ እኔ እንዳደረኩት ማድረግ ትችላለህ ከተሳካለህ አይገርምሽም ሪከርድ አድርጌሻለሁ አድርገኝ ምንም አታመጣ ለቀው ልከሰክሰው እችላለሁ እንዲህ ክስክስ ገልብጬ ነው መከሰክስ እታሰራታለሁ ብዝኾነ ኩረት ተዓዘብቲ እዛ ቪድዮ ዝፀንሐት እያ እቲ ዝጨዋጨቕዎ ዘለው ድማ ከም ድራማ ኣክት ንምግባር ይዋሱ እዮም ነይሮም እምበር ናይ ሓቂ ከምዚ ኢሎም ኣይተዋእሱን ብዙሓት ሰባት ግን ምስቲ ሕጂ ዝኒኦ ሓበሬታ ኣመልኪቶም እዚ ናይ ሕጂ እዩ በዚ ምክንያት እውን እዮም ተዋኢሶም እንዳበልዮም ዝርከቡ ስለዚ እዛ ቪድዮ እዚኣ ትኽክል ኣይኮነትን እቲ ብጣዕሚ ዘግረመለይ ነገር ከታይ ድዩ ቅድሚ 2 መዓልቲ ገልስ ምዛ ምስ ፈረንጅ ዝመፀት ቪድዮ ሰሪሓ ነይራ ዋላ ምስ ኣዶናይ ኣብቲ ፕሮግራም ተረኺባ ነይራ እያ ክሳዕ ሕጂ ክሳዕ ቀረባ ግዜስ ብሓደ እዮም ነይሮም ስለዚ ብምንታይ ምክንያት እዮም ተዋኢሶም ብጣዕሚ ኣዛራቢ ኮይኑሎ በቲ የለ በቲ ኣነ ከመሓላልፎ ልደሊ መልእኽቲ ንኣዶና ይኹን ንኻልኦትኩም ፍቁራት ዝኾነ ይኹን ውሳነ ንኽትውስኑ ብስምዒት ተላዒልኩም ክኾነ ይብሉን ነገዚኡ ኣብ ዝኾነ ይኹን ሪሌሽንሽፕ ኣብ ሓዳር ኣብ ፍቕሪ ባእሲ የጋጥሚና ተቐዳዲምካ ድማ ንውሳነ ክትሽኩል የብልኻን እቲ ዘጋጠመካ ነገር እውን ተረጋጊዕኻ እቲ ሓደ እንድሕር ጌገኛ ኮይኑ ወይ ከዓ ንስኻ ጌገኛ እንተኾንካ ክሳዕ ዝፍለጥ ተረጋጊዕኻ بتعجزتي كون زلوا ومبر سيلخا بتي سمعت العيلخا ناو كبير وسان ناو كم عينة وسان مبزح عقد داسو إلى أي حاسبن بزغونة تسفى قبر تقامكم فاتحكم نافت زنوركم ونايف غير هيوت كم تملسوا أزياد راي كمن يلهم زفتوا أزي لهرا تعذبتي نافت زقتل بلو ما عن تعلت أزارا بزغونة حبريتها دماك وصدكم جنرال تادسة بتمال مشت تعاقيت له ناتو هلا بزح حبريتها أنا تزرق حنيريو أبز حد ساعات دمام نزي عمل كي تزوج حد حبريتها له نعو كنرينا كرمي يجن بتمال مشت أنت ناتو هلا ወይ ከዓ እንታይ ዓይነት ቪዲዮም ላተሰርሑ ነይሮም እንታይ ዓይነት ሓበሬታ እናተዘርግሐ ነይሩ ንዝብል እዛ ቪዲዮ ዚያሪና እንመለስ ዶሪ ጠፉት ጀነራል ታደሰ ወረደ የት ገቡ ለሚለው ጥያቄ ምላሽ ተገኝቷል የፈረንሳዩ አፍሪካን ኢንተለጀንስ ጋዜጣ ጀነራሉ በመቀሌ የቁም እስረኛ መሆናቸውን አረጋግጫለሁ ማለቱን ጠቅሰው አንድ አፍታ ዘግቧል ለምን ታገቱ ለሚለው መረጃ ደግሞ ህዋት ጀነራሉን ያገታቸው ወደ አዲስ አበባ ሄደው ጀነራል ጻድቃንና ጌታቸው ረዳ የመሰረቱትን አዲስ ምክር ቤት እንዳይቀላቀሉ በመስጋት ነው ተብሏል በተጨማሪም ደግሞ ጀነራሉ በእጃቸው ያለውን የድርጅቱን በርካታ ሚስጥሮች ይዘው እንዳይወጡ ተፈርተዋል በመቀሌና በአዲስ አበባ ህዋት ለሁለት ተከፍሎ ያደረገ ያለው ፍጥጫ ወዴት ያመራ ይሆን የናንተ አስተያየት ምንድነው ኮሜንት ላይ ጻፉልኝ أشخرات تعذبتي هم تزسمعهم وجنرال تادسة تعاقيت له يقوم إسرائيل خوين له نداولو بزحات سبات عند زرق حني رمي لازم الكيتو ما بلو مع تعلت زوات حد حبري تاني أستي حنتي فيديو نتورين عن الملس جنرال تادسة تعاقيتهم بزعبان بريدان جزء من محدث جراي جنرال تادسة وردز النفذ الحبريته كم حق يزر حق مهان أو رمباتاي مس كابتن جنرال الرجاجيت له حزب أبزوريهم نزل عدو زلوا حتى نصور جنزابن كلوا منتي أبكروا وان كلام حتى كبو كم تخندما أو رمباتاي مس أبسيبويو الشغرة تعذبتي تحبريتها خم تسمعكم موي جنرال تادسة كم زي تعاقتن أو كروا جزير ما ماتيو انترفيو كجبر مخانيو زحبر زلوا بزخانة أتقرميو زتزرق حبريتها جن جيجا ويكا حسوت مخانيو تجلس زلوا زي الأخرى تعذبتي نبتنا مودة حبريتها ندمع كوسدكم دكتور دبرتين تدالو يدلو أنا تفاديو نمن تايزبل حبيرنا نسمع دلوقتي كوني اليوم دكتور دبرتين بوليس ممرح سرح زابو بريدان تجراي دكتور دبرتين قبر مكيل بوليس تجراي زدليك فتسم زخلو حدش ود العامي زلو تكال بمخانو زي تمام مروش تاو سلام بمسفان كنا تاتن تحمق دما دقاو حدقا كلاخل زخلو كمانا ونينو أمامه وسي غداقم تناشي سلازوخنا نخطي تلوخو وترود دلوقتي كتكوني قبايلهم دكتور دبرتين قبر مكيل كم تتاب كومشير بوليس تجراي الشغرات تعذبتي تحبريتها هم تسمعهم ويو بزخنا بسوم زي بتقرأ نسمعهم زلنا نجارات بتعامي زسكفون بتعامي نبزخ خفاء خونتاتهم عندهم روحوا زخر زلونا استفاد أربع علو سلامنا يوردلنا محرتو يلا خلنا يخبر الخل نسخهم ببزلهم مخونكم ببهاي ما ندخم تعدنا تقرأ سلام نخطخون تصليو نايلو ما عند ملختيو أزي الأخرى تعذبتي نايلو ما عند مدرنا تسحج رقمات تمثل نيرا كم سزنا قاعهم كم سحقكم كمون حدش حبريتها خمس رخوكم تسفى يقبر أبزقتل بخالي فيديو بخالي مدب تمسناك سعن رخب سسنا ينعهم دحن كني لي بيس اوت شير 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 اساي شير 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 لايك